Akka gad dhuftee uffata sii taatee jechuudha. Lammaffaa yoomee addunyaa kanarratti waggaa dhuftu ishee keessa raftee bara. Ammas yoo ishee السلام عليكم ورحمة الله وتعالى وبركاته. ورنك لنسران نور رفارتان حند قيسانو بكا جرتانيتي سلامتان اسم برا حاجة سويتشا بكرتانيتيس نجيني اسم برا هاجراتو. الحمد لله رب العالمين. الحمد لله الحمد لله رب العالمين. أشكرك يا رب. الحمد لله رب العالمين. الحمد لله. إيجا وان فيت بر بلستو وان فيت دقود وان فيت اللي أقولتسي ويا ربين ست مرتسى ملئ دوتنس إنجرتو ويا ما ربين ست مرتسى دقيقة عشان اللي تاو إندن ديسو يجورا نما قطع ويا كان كغافة يجورا. الحمد لله الحمد لله رب العالمين. حال جبيسة حاتي تيسن ما قطع قد بونتي والمانو لالا الدنيا تنرى غافة رفتي غافة ربين سي بشام ولك كبير بشان الرا سي أومي بر حادة انتي أفتا سيتاتي بر دور أفتاتي أفتا سيفتاتي بر حادة انتي لفتنا رتي ودور أوغا بوتو أمان تي mana rahmataatii jechuu ni dandeessa. Ummaan danteetuun dura mee addunyaa tanatti dura shirree raftee barra addunyaa tana keessa hogga dhuftu dura ummaa danteetan. Mee laala miizaan ishii miizaanamu ni jira hin jiru. Jajjabeessaa haadha teessaan harka qabaddaa. Bakka jirtanitti jajjabeessaa haadha teessaan harka qabaddaa.